الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اے واز شروع کنگا پیسر اللہ رب العزت شکر گزار بیں ما کہ اللہ رب العزت مارا توفیق داتا کہ بیائیں ما اے مبارکیں جاگہ ءَ، اے مبارکیں ماہ بارہ ءَ دیوان بکنیں۔ و اللہ رب العزت باز شکر گزاریں ما کہ اللہ رب العزت ادارۃ الاوقاف السنیہ ہمے توفیق داتا کہ مارا اے واز تصریح بدیاں، اے واز اجازت اے مبارکیں جاگہ بدیاں۔ و جزائے خیر بداں اللہ رب العزت اے مبارکیں مسجد امام ءَ کہ مارا ہر وہدا یاد دلائینی کہ ما بیائیں وتی مادری زبان ءَ بیان بکنیں۔ عزیزاں، مرچگیں روچ ماہ شعبان ءِ ہپتمیں روچ ایں۔ و اے اللہ رب العزت ءِ یک سنتے، روچ و شپانی بدل بیگ و ماہانی بدل بیگ و اے زندگی ءِ گوزگ۔ اے ماہ ءِ تہا ما عزیزاں، اے انچیں مبارکیں ماہے کہ ایشی ءِ یک خاص مزیے، یک فضیلتے بیتا رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا۔ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا، انچو کہ سنن نسائی تہا ایں، اسامہ بن زید رسول صلی اللہ علیہ وسلم جست کتا، لم أرك تصوم شهر من الشهور ما تصوم في شعبان۔ قال، کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، قال، ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان، وهو شهر ترفع فيه الأعمال إلى الله، وهو شهر ترفع فيه الأعمال إلى رب العالمين، فأحب أن يرفع عملي وأنا صائم۔ رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ بابتا ہمے فرمائتا کہ اے ماہ اشیا مردم غافل باں، مصروف باں، اے ماہ قدرا نزاناں۔ و اے ماہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ رجب و رمضان درمیان ایں، اے ماہ اعمال بندیانی چست کنگ باں اللہ رب العزت طرفا۔ گڑا منا ہمے چیز وش بی کہ منی عمل چست بہ بی و ما روچگ حالتا یاں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم رمضان بے مکان، شعبان مستریں ماہے کہ گیشتر روچگ داشتگے۔ نفلی روچگ رسول صلی اللہ علیہ وسلم شعبان ہمینچو گیش داشتا کہ دگہ ماہاں نداشتگے، سوائے رمضان کہ پورا رمضان ماہ روچگ داشتا رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم پرچا اے ماہا یک خاصیں مزیے، یک خاصیں فضیلتے اے ماہا پرچا داتا؟ کہ اے رمضان تیاری واسطہ، اے مبارکیں ماہ تیاری واسطہ رسول صلی اللہ علیہ وسلم کار عبادت بیتا اے ماہا، کہ انسان نفس اگہ یک چیزی عادت مبی، گڑا آ چیز ای سرا گران بی عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی نفس عادت داتا و ای یک سبق داتگے وتی امتا کہ ای معمولی ماہ نہیں، ای انچو سیدھا مگوزے۔ اگہ ہر ماہ وڑا ما ماہ شعبان بگوازینے، گڑا رمضان ہمے طریقہ رمضان عزتی، ہمے طریقہ رمضان عبادت کنگی ہیں، ما ای طریقہ عبادت نہ کنیں۔ گڑا رمضان ماہ عزیزاں، اللہ رب العزت یک بلائیں قدرے داتا۔ و اے اللہ رب العزت شان وتی، وتی حکمت اللہ رب العزت۔ ہنچو کہ لہتی جاگہ، لہتی سرزمین اللہ رب العزت یک منزلہ، یک قدرے داتگاں، باقی سرزمین نہ نہیں، ہنچو کہ مکہ مثال ہے۔ مکہ ما بچاریں، ہمے عزت، اللہ رب العزت ہمے فضل داتا، دگہ سرزمیناں اے فضل اللہ رب العزت نہ داتا۔ ما ماہاں بچاریں، ہمے چیز بابت ما گپائیں۔ رمضان اے فضیلت ہستیں، دگہ ماہاں نہیں۔ رمضان آخری دہیں شپاں اے فضیلت ہستیں، رمضان سجیں شپاں نیستیں۔ و لیلۃ القدر ہمے فضیلت ہستیں، دگہ شپاں سجیں سال تہا نیستیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ہمے فضیلت داتا، ہچ پیغمبرا، ہچ خلقا دنیا توکا نیستیں۔ و رمضان فضل عزیزاں ہمینچو بازیں کہ مئے صحابہ و تابعین و تابع تابعین اے چیز زانتا۔ رمضان 6 ماہ پیسر دعا لوٹتگے کہ اللہم بلغنا رمضان، کہ ما رمضان صحیح سلامت موجود ببیں۔ رمضان روچگی و عبادت رند ہمے 6 ماہ ہمے دعا لوٹتگے کہ اللہ رب العزت مئے عبادتاں قبول بکن، مئے رمضان قبول بکن۔ اے سلفانی عادت بتا و اے طریقہ بتگے۔ یک بلائیں فضلے ہمے مہمان مئے پیداکیں کہ 23 روچ رند کیتیں، ما اش واسطہ شر تیاری بکنیں۔ چطور تیاری بیتیں؟ گڑا اشی فضلہ ما بزانیں، ما بزانیں اے چی چیزے۔ اگہ ما زانت کہ اے چی چیزے، گڑا رندہ اش تیاری ما کت کنیں عزیزاں۔ اللہ رب العزت فرمائتا ہمے ماہ بابتا، رمضان بابتا کہ شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ اے رمضان عزیزاں، اے فضیلت بیت کو ہمے فضیلت دگہ ہچ فضیلت مبتیں، بس تے۔ ہمے معجزہ کہ تا قیامت روچا ایرے، اے نازل بیتا اے ماہ تہا۔ گڑا ایشی ءَ چہ عزت و فضیلت مستریں کجام ہستیں عزیزاں؟ دگہ نیستیں۔ قرآن اللہ رب العزت ءَ نازل کتا ہمے مبارکیں ماہا، اور قرآن ماہ ہے۔ ما وترا عادت بکنیں قرآن وانگ و سمجھگ و عمل کنگا، انیگا چے کہ قرآن ماہ کہ ما قرآن وتی حقا بدییں۔ دگہ فضیلت عزیزاں، رمضان تہا اللہ رب العزت کتا کہ روچگی ہیں۔ روچگی علماء فرمائنا کہ ہمیں عبادتیں کہ ای توکا ریا بہ نپتری۔ تاں تو وتی دپ گوں عوام مردم مگوشے کہ ما روچگاں، کس زانت نہ کنت روچگے۔ اللہ رب العزت فرمائنی کہ فمن شهد منكم الشهر فليصمه۔ ہما موجود بی، وتی میتگا بی، اے ماہ وحدہ و صحیح سلامت بی، گڑا روچگ بی بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ فرض اللہ علیکم صیامہ، اشی روچگی اللہ رب العزت شم سرا فرض کتا۔ اشی روچگی اللہ رب العزت چے کتا؟ شم سرا فرض کتا۔ اے روچگی بابتائیں۔ روچگی اجر چی ایں؟ گڑا ما اگاں روچگ ببیں، روچگی اجر انچیں عظیمیں اجرے، انچیں بلائیں اجرے عزیزاں، ما واہ حیران بیں۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث قدسی توکا فرمائتا، الا الصوم، اللہ رب العزت فرمانی کہ سوائے عبادت، ہر یک نیکیں عملے آئی وتی واسطہ ہیں، کل عمل ابن آدم له، الا الصوم، سوائے روچگی، فانه لی، روچگی اللہ رب العزت واسطہ ہیں۔ وانا اجزی به، اللہ رب العزت آئیے مزا داں، اجرا داں۔ گڑا اللہ رب العزت کہ یک چیزی عبادت اجرا بدنتے، آئیے اجر چچو بی، مز چچو بی عزیزاں، ما اے چیزا دھیان بدییں۔ و اگاں رمضان آتک، رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتے، اذا دخل رمضان فتحت ابواب السماء، آسمان دروازہ پچ باں، وغلقت ابواب جہنم، جہنم باب بند باں، جہنم در درو بند باں، وسلسلت الشیاطین، و شیطان زنجیران توکا بند کنگ باں۔ دگہ حدیث رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اذا كان اول لیلة من رمضان، اولی شپا رمضان ہے، صفدت الشیاطین ومردت الجن، شیطان بند کنگ باں و جنانی سردار ہم بند کنگ باں۔ وغلقت ابواب النار فلم يفتح منها باب، نار جہنم دروازہ در بند کنگ باں و آیا چہ ہچ باب پچ نبی۔ وفتحت ابواب الجنة فلم یغلق منها باب۔ و جنت دروازہ درو پچ باں، جنت در درو پچ باں، و آیاں چہ ہچ در بند نبی۔ اے مبارکیں ماہے۔ اش تیاری اگاں انیگا چہ ما مکنیں، رندا اے حقا ما دات نکنیں عزیزاں۔ وینادی مناد، یکی توار جاں، یا باغی الخیر اقبل۔ ہما مردم واسطہ کہ آ شری لوٹی، نیکی لوٹی، خیر لوٹی، کہ بیا ہمے طرفا۔ و یا باغی الشر اقصر۔ ہما مردم ہم توار جاں کہ آ بدی لوٹی، دستاں بدار گوشیتی۔ بدیا چے؟ دستاں بدار۔ اے رمضان بابتائیں عزیزاں۔ اے مبارکیں ماہ و روچگی یک بلائیں درسے مسلمانانی واسطہ، مؤمنانی واسطہ کہ آ پرہیزگار بباں۔ کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم، پرچا؟ لعلکم تتقون۔ چہ روچگی شما سرا فرض کنگ بیتا، ہنچو کہ شمارا چہ پیسر، پیسرگینانی سرا ہم فرض کنگ بیتا، پرچا کہ شما پرہیزگار ببے۔ پرہیزگاری مطلب چی عزیزاں؟ کہ تو وتی و جہنم درمیانا یک دیوالی نیکیانی ببندے، یا بندے تو نیکیانی ایر بکنے۔ اے پرہیزگاری ایں۔ اللہ رب العزت ءِ۔ و روچگی ہم عزیزاں، غریبانی مسئولیت، غریبانی محسوس، احساس غریبانی مئے دل توکا ہم کیت ایں کہ مئے باز براتاں، پجاروکاں، وارثاں، بلکیں یک روچیا سے وہد خوراک آیاں نہ ملی۔ اے چیز ہم محسوس بیتے مارا۔ و یک روچی روچگی ترا 70 سال جہنما چے دیر کن۔ کیا گوشتہ اے گپ؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتے، من صام یوما فی سبیل اللہ بعد اللہ وجهه عن النار 70 خریفا۔ ہر یک یک روچے روچگ بی اللہ راہا، علماء فرمائتا کہ لہتیا فرمائتا کہ جہادا، لہتیا فرمائتا کہ اللہ واسطہ۔ اللہ رب العزت ای دیما، بزاں ایا جہنما چی 70 سال دیر کاں۔ گڑا چطور 30 روچ روچگی اللہ رب العزت واسطہ اگا بباں؟ اشی اجر چی بی عزیزاں؟ اے چیزا ما خیال بکنیں۔ روچگی ہمیں عبادتیں کہ ایش واسطہ اللہ رب العزت یک خاص، یک بابے، یک درے جنت توکا خاص کتا۔ اے باب الریان، ریان بابے۔ ما روچگ بیں عزیزاں، روچگ دارگائیں، رمضانی تیاری کنگائیں، اے سجیں چیزاں ما محسوس بکنیں۔ اگاں اے چیز ما محسوس کتاں، گڑا مارا اے عبادت تام، ذائقہ ظاہر بی مئے کرا، مئے نفس توکا۔ رندا ما عبادت تاما زانیں۔ اگاں ما اے چیزا محسوس مکنیں، گڑا یک عادتے بی عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان فی الجنة بابا یقال له الریان یدخل فیه الصائمون۔ شو جنت یک درے ہا نام نے ریان۔ ہما مردم کہ روچگ بی، باز روچگ بی، اشتوکا داخل بی۔ ہما مردم کہ روچگ وتی یک عبادتاں تے یک عبادتے کتا سجے سالا، اشتوکا داخل بی۔ الصائمون یوم القیامة، قیامت روچا، لا یدخل معهم احد غیرهم۔ بے روچگیں مردماں سوائے، بے روچگیں مردماں اشاں چہ سوائے دگہ کس ایش توکا داخل نبی۔ یقال این الصائمون، گوشگ بی روچگیں مردم کجا؟ کجا مردماں کہ باز روچگ باں، کجا مردماں کہ روچگ وتی سال یک عبادتے کتگے، ایوکا رمضان انتظار نہ کناں کہ ما روچگ بداریں۔ فیدخلون منه فاذا دخل آخرهم اغلق فلم یفتح فلم یدخل منه احد۔ گڑا آخری مردم کہ باز روچگ بی یا روچگ بی، آ داخل بیتیں جنتا، اشیا چہ رند کس دگہ داخل نہ بی۔ یک بلائیں عظیمیں اجرے۔ روچگی و قرآن گواہی دیاں قیامت روچا، ہما روچا کہ تی مات، تی پت، تی چوک، تی دوستریں مردم ترا چی دیر باں، ہر یکی گوشی نفسی، نفسی۔ قرآن کے و روچگی کے تی واسطہ گواہی دیاں۔ کیا گوشتا اے گپ؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ شی الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة۔ قرآن و روچگی گواہی دیاں بندہ واسطہ قیامت روچا۔ يقول الصيام، صیام گوشی، روچگی گوشی، اے رب، منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه۔ ایا خوراک و شہوت، شہوتا چے و خوراکا چے ما منع کتا روچا۔ گڑا منا ہمے اجازت بدے کہ ما یک گواہی باں اشی واسطہ۔ ويقول القرآن، قرآن گوشی، منعته النوم بالليل، ما اشی شپانی واب برتا، وابا چے ما منع کتا، فشفعني فيه، فيشفعان۔ منا ہمے اجازت بدے کہ ما یک گواہی باں اشی واسطہ۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، گڑا اشاں اے چیز اجازت رسی، گڑا گواہی دیانتے، شفاعت دیانتے اے بندہ واسطہ۔ و ہر یک عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک رمضان روچگ بی، ہمے ایمان بی اے دلا کہ اللہ رب العزت اے چیز ای سرا فرض کتا و اے چیز اجر اللہ رب العزت، اے چیز اجر مزد اللہ رب العزت دا، غفر له ما تقدم من ذنبه۔ ہرچ گناہ کتے کتے اللہ رب العزت بخشیتے۔ قیام ہم رمضان ہے، رمضان تہجد ہم ہمے اجر رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا کہ ہر یک رمضان تہجد وانی، ہمے ایمان نے دل تہا کہ اللہ رب العزت اے چیز مے سرا مقرر کتا و اے چیز اجر مزہ اللہ رب العزت داں، غفر له ما تقدم من ذنبه۔ و لیلۃ القدر ہم ہر یک عبادت کنتے و لیلۃ القدر ہر یک نصیب نبی۔ اے لیلۃ القدر ہمے شپے کہ اللہ رب العزت فرمائتا، خير من ألف شهر۔ اشی یکیں شپ عبادت 1000 شپ عبادت وڑا نہیں، 1000 شپا چی ہم بہتریں۔ من حرم خيرها فقد حرم۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر یک محروم بی اے شپا، گڑا محروم ہے، واقعی محروم ہے کہ یک شپ عبادتا ترا 1000 شپ عبادتا ہم گیشتر رسی و تو عبادت مکنے، تو محرومی مردمی ہے۔ و ہر یکی عزیزاں رمضان وہدا امام گوما نماز وانی، تاں امام واپس ببی، وتی نماز ہلاس بکاں، آئیا سجیں شپ قیام اللیل اجر رسی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، إن الرجل إذا صلى مع الإمام، مردین اگا امام گوما نماز وانت، حتى ينصرف، تاں کہ امام در بیتیں، بروتیں، كتب له قيام ليلة۔ سبحان اللہ، اللہ رب العزت فضلہ بچارے، اجرہ بچارے کہ چونیں اجر اے دین توکائیں۔ کسانیں کارے تر چچو اجر رسی۔ تاں امام در بیتیں، نماز وتی تہجدہ، قیام اللیل، تراویح امام ہلاس بکاں، گڑا تر سجہ قیام اللیل اجر رسی۔ گڑا کجام عقل مندیں مردمے کہ اے اجرا گار کاں؟ باز مئے عزیزاں، من چو، ما شش رکعت ونتا، ما ہشت رکعت ونتا، یا ما چار رکعت ونتا، امام گوما ما در اتکگیں، امام دراج وانی۔ آ نزاں کہ بلائیں اجرے چہ وترا محروم کتگے۔ و ہما مسجد گندے تو کہ 11 رکعت وانی بوان، قرآن ہلاس بکن، اگہ قرآن تو رمضان گوش ندارے سجینا، تو کدی گوش دارے؟ اگہ تو شے کہ من باز بوانا، ہرچ مسیت گندے ترا طاقت ہا، اگہ 20 رکعت وانی ہم بوان۔ بلے تاں امام واپس بی در بیتیں۔ امام چہ پیسر در میا کہ تو بلائیں اجریا وتارا محروم کنے۔ وتارا بہر ندیئے اے اجرا تو۔ گڑا عزیزاں، اے رمضان ءِ لہتے فضائل تاں ما بیان کتاں، بلے مردم رمضان ءَ پیسر اعلان بکن توبہ ءِ، اعلان بکن واپس اللہ رب العزت طرفا بیتیں۔ اعلان بکن کہ من ہرچ گناہے سجیں سالا کتاں، من سجیں الگ دیاں رمضان ءَ پیسر۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث قدسی توکا کہ اللہ رب العزت فرمائتا، یا ابن آدم انک ما دعوتنی ورجوتنی غفرت لک علی ما کان منک ولا ابالی۔ کہ ابن آدم، تو من کرا دعا لوٹے، گمان کنے چہ منا، من تی سجیں گناہ معاف کناں، ہر چیزی تی کرا بیتے، من معاف کناں۔ یا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك ولا أبالي۔ اے ابن آدم، اللہ رب العزت ترا توار کنگائیں، اگاں تئی گناہ تا آسمان برساں و تو اشیا چہ رند استغفار کو، توبہ کو، اللہ رب العزت گوشی، غفرت لك ولا أبالي، ما ہچ چیز گمان نہ کناں، تئی گناہ معاف کناں۔ يا ابن آدم إنك لو أتيتني بقراب الأرض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا غفرت لك، أتيتك بقرابها مغفرة۔ اگاں زمین پرا، زمین پرا تو گناہ بکاں، رندا اللہ رب العزت طرفا کائے، تو استغفار کنے و شرک نہ کنے، ہمینچو گناہ کتا، ہمینچو مغفرہ، ہمینچو بخشگ اللہ رب العزت ترا داں۔ اے اللہ رب العزت کرم ہے۔ ایوکا رمضان پیسر انا، ہر وہدا ما توبہ بکنے وتی گناہاں چی عزیزاں۔ و ببچیں عزیزاں، شیطان ما گو اے دیوان شروعاتا کہ بند کنگ باں، بلے انسانانی شیطان، شیاطین الانس کارایاں، سجیں سالا کارایاں کہ ما رمضان چے بکنے، مسلماناں ما دیر بکنے اے برکتیں ماہا چے، برکتیں وہدا۔ ہر پتے گڑا اش بکاں، ہر ماتے اش بکاں، ہر یک سرپرستے اے گپا اش بکاں کہ تئی چیر مردم تئی مستری آیاں۔ مردینی اے نہ کہ یکے روتیں جاک و کوکار کاں، چک و مردماں درستاں وتی ترس چیرا کاں، اناں۔ مسترے تو مردینے لوگے، گڑا چک و مردماں واجبیں تئی سرا کہ تو جہنما چہ بچاریں۔ اللہ رب العزت فرمائیتے کہ قوا انفسکم و اہلیکم نارا۔ ہمدا وتی گپا سرا بکن کہ بیہودیں ڈرامایاں، بیہودیں کاراں، بیہودیں برامجاں، ٹیلیویژناں باں یا موبائلاں باں یا ٹیباں، لیپ ٹاپاں باں، ایشاں درستاں چی ما وتی چک و مردماں اے رمضاناں دیر کناں۔ یک وہدے مقرر بکن، قال اللہ قال الرسول گوش بدار، یوٹیوب توکا، ٹیلیویژن توکا، الحمدللہ دینی پروگرام ہر زبان تو لوٹے تر رسنتیں۔ قرآن دیوانی وتی لوگا بکن، ہر روچ دو، سے، چار، پنچ آیت بوان، بلوچی آئین ترجمہ بچار۔ اگہ عربی زانے تو عربی آئین تفسیرا بچار۔ بلے ببچ کہ رمضان وہد اگہ شو، پدا تو نزانے کہ دیم رمضان تو زندگ بے اگہ انا۔ اللہ رب العزت کرا دعائیں کہ اللہ رب العزت مارا شمارا ہست و سلامت بکن اے رمضانا، مارا روچگی و قرآن وانگے و دین علم سکگے اللہ رب العزت مارا توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين۔ و بخش عزیزاں میں شما شمئے مبارکیں وہد زور۔